هر روز تون پنهنجو وقت وڃائيندو رهين ٿو. هر روز تون پنهنجي وقت کي ضايع ڪندو رهين ٿو. ڇا جي ڪان؟ آخر ڇا جي ڪان؟ اي دوست! ان وقت جي اصل مفهوم کي اگر تون سمجهي وئين، تون پنهنجو وقت ڪڏهن به ضايع نه ڪندين. دوست پنهنجي وقت کي وقت ڏي، جيتري تائين پنهنجي وقت جو قدر نه ڪندين. دوست اهو وقت هڪ گهرو سمنڊ آهي، جيڪو وڃڻ کان پوء وري ناهي ملندو. ان جي ڪري ان وقت کي خزانو بڻائڻ جي لاء پنهنجي لاء محنت ڪر، پنهنجي لاء اسٽرگل ڪر، پنهنجي لاء جدوجهد ڪر. دوستو اگر اهڙيون وڊيوز توهان کي پسند ٿيون اچن ته هن چينل کي لازمي سبسڪرائب ڪيو ڇو جو مان توهان جي زندگي بدلائڻ لاء هڪ نئون عزم کنيو آهي اگر توهان جي زندگي ۾ ڪي مسئلا مسائل هلن ٿا ته مون کي پنهنجو ڀاء سمجهي ڪمينٽ ۾ مون سان ضرور شيئر ڪجو انشاء الله موٽيويشن جي صورت ۾ ان مسئلن جو حل توهان تائين ضرور پهچائيندس. انسان کي ڪائي به شيء نٿي هارائي سگهي، جيتري تائين ان جا جذبا بلند آهن، جيتري تائين ان جا حوصلا بلند آهن، جيتري تائين انسان پاڻ بلند آهي، انسان کي ڪائي شيء نٿي هارائي سگهي. ها هارائي سگهي ٿي ته ان جا حوصلا. جڏهن ان جا حوصلا پست ٿي ويندا آهن ته انسان جو ان ڏينهن کان ئي زوال ٿيڻ شروع ٿي ويندو آهي. انسان تيتري تائين نٿو هارائي سگهي، جيتري تائين پاڻ هار نه مڃي. دوست تون ڪامياب ٿي ڏيکار ڇو جو عام ماڻهو کي خواهشات هونديون آهن ۽ بس اميدون هونديون آهن ليڪن ڪامياب ماڻهن جا منصوبا ۽ مقصد هوندا آهن ان جي ڪري تون اڄ کان پنهنجي منصوبن کي بڻاء تون اڄ کان پوء پنهنجا مقصد ٺاهه جنهن ۾ تون ڪامياب به ٿين جنهن جي لاء تون لڳو رهي خبر اٿئي جيڪو ڪاميابي جو يا ڪو زندگي ۾ ڪوئي به شوق ڪندو آهي انسان جي حياتي شوق سان ئي وڌندي آهي تون ڪاميابي جي لاء شوق رک انشاء الله ڪاميابي تنهنجو مقدر ٿي سگهي ٿي. جڏهن تون تنها هوندو آهين، توکي هزارين آئيڊياز ايندا آهن. جڏهن تون اڪيلو هوندو آهين، توکي الائي ڪيترا خيالات ايندا آهن. پر دوست جڏهن تون رش ۾ هوندو آهين، تنهنجي ڪائي شناخت نه هوندي آهي. اگر توکي ڪامياب ٿيڻو آ، اگر توکي ڪجهه ڪرڻو آ، اگر توکي ڪجهه حاصل ڪرڻو آ، دوست ان رش کان نڪرڻو پوندوئي. تنها ٿي ڪري هڪڙو رستو اختيار ڪرڻو پوندوئي. اگر تون چاهين ٿو ته تنهنجا خواب سچا ٿين ته توکي جاڳڻو پوندو. ان ننڊ ۾ ته تون ڪڏهن به ڪامياب نه ٿو ٿي سگهين، جيتري تائين تون پنهنجا خواب پورا ڪرڻ جي لاء جاڳين نه ٿو. اگر توکي پنهنجا خواب پورا ڪرڻا آهن دوست جاڳڻو پوندوئي، ان ننڊ سان ڪم نه هلندوئي. پنهنجي خوابن جي لاء توکي راتن جون راتيون جاڳڻيون پونديون ۽ پوء ڏس ڪاميابي ڪيئن ٿي ملي. دوستو مان آهيان سيد علي وقار ۽ توهان ڏسي رهيا آهيو Syed Ali Waqar official YouTube channel. دوستو اهڙيون ويڊيوز ڏسڻ جي لاء اسان جي هن چينل کي سبسڪرائب ڪيو انشاء الله هي چينل توهان جي زندگي ضرور تبديل ڪندو منهنجون تمام نيڪ تمنائون ۽ دعائون توهان سان گڏ آهن.